مراد، مون کي ته اهو اندازو ئي نه هو ته ڪو توهان جي مٿان حملو به ٿيندو. رئيس، جيڪڏهن توهان رهزن کي گهرايو به هيو ۽ توهان جي نيت به صاف هئي، پوء رهزن جي هت هجڻ جي توهان مون کي ڄاڻ ڇو نه ڏني؟ اهو ان ڪري جو اسان هوشيار ٿي وڃون ها ۽ توهان کي مارڻ جو دشمن کي موقعو نه ملي ها. سوڍل، اهي اجايا شڪ ڪرڻ ڇڏي ڏي. رئيس شڪ ڪرڻ جو سبب بڻجي ٿو. مراد، بابا هن کي سمجهاء. نوجوان آ، خون گرم ٿس. ڪٿي هن جي ڪاوڙ ئي هن جي موت جو سبب نه بڻجي وڃي. شاهنواز، بس سوڍل بس. مراد، بهتر هو ته توهان هت اڪيلا اچو ها. رئيس، اڪيلي اچڻ جو اسان هتي نتيجو ڏسي چڪا آهيون. ان جي ڪري اسان رڳو ٻه ڄڻا ناهيون آيا پر پنهنجا ٻه همراهه ٻاهر گيٽ تي به بيهاري آيا. جيڪو مون کي پهريون اندازو آهي ته مراد شاهنواز خان جو ئي رخ ڪندو. سوٽ مان سمجهان ٿو ته هو ٺاهه ڪو نه ڪندا. پلاند وٺڻ جي ڪوشش ڪندا. ڀلي پلاند وٺڻ جي لاء اچن. اسان به هٿيارن ۾ بارود ڀري ڇڏيو آهي. سوڍل ۽ مراد جا ڀائر پلاند وٺڻ ضرور ايندا. پر مراد ايترو نه بيوقوف آهي نه بي عقل. مراد جي مطابق توهان جو اندازو ڇا ٿو چاهي ته هو ڇا ڪرڻ وارو آهي؟ مراد مير شاهنواز جي مٿان دٻاء وجهندو. جيڪو سڱ اسان خون بها ۾ انهن کي ڏنو، انهن کي ٻيهر ڏنو وڃي. هن مهل اسان جا ٻه ماڻهو مئل آهن. مراد وارن کي سڱ چٽي اسان کي ڏيڻي پوندي. ٺارا، خونن جو حساب برابر ٿي چڪو آهي. هاڻي صرف اها ڳالهه طئي ٿي ٿي ته اڳرائي اسان جي ڌر ڪئي آهي يا انهن جي. ظاهر آهي ته هنن جو همراهه اسان ماريو آهي ۽ ڏوهي به اسان کي ڪيو ويندو. مون کي مير شاهنواز سان ملڻو ئي پوندو. اتان ئي خبر پوندي ته آخر انهن جو مطلب ڇا آهي. جيڪڏهن مراد مير شاهنواز خان کي مطمئن ڪرڻ ۾ ناڪام وڃي ٿو ته پوء اهو ئي مراد منصور خان جو رخ ڪندو ۽ ان جنوني منصور کي منهن ڏيڻ لاء اسان لاء مشڪل ٿي ويندو. ڏسو بابا، هتي توهان مون کي مياريون ڏيڻ آيا آهيو يا ڏوهي ڪرڻ يا ڪنهن ٻئي مقصد لاء آيا هو؟ اسان جو مقصد اهو ئي آ. اسان دشمنيء کي اڳتي وڌائڻ نه ٿا چاهيون. بابا مراد، اها ته تمام سٺي ڳالهه آ. ڏس جيڪڏهن اها سٺي ڳالهه آ ته پوء رهزن وارن کي گهرايو ۽ اسان کي جيڪو سڱ مليل آ اهو اسان کي وٺي ڏيو ۽ ٻن ڌرين کي هڪ ڪري ڇڏيو. سڱ چٽي ته هو ان وقت ڏين پيا جڏهن توهان جو خون ٿيل هو، پر هاڻي ته توهان حساب برابر ڪري چڪا آهيو. جيڪڏهن بغير ڌرين جي توهان کي فيصلو ڪرڻو آهي، اهو به ٻڌائي ڇڏيو ته ڪنهن تي ڏوهه ڏنڊ پوندو ۽ ڪير قصوروار آهي، ڪير بي قصور آهي. توهان ٻئي مون کي پنهنجا آهيو. تون نوجوان آن، تنهنجو خون گرم آ. ان ڪري تنهنجي اها بار بار بدتميزي ۽ اهو صرف مراد جي ڪري. جي اها بدتميزي تون منصور خان جي سامهون ڪرين ها نه ته اتي ابتو ٽنگيل هجين ها، ابتو. مان اها ڳالهه مڃان ٿو ته منصور طبيعت جو ڏنگو ۽ تيز آهي، پر اهو صرف انهن لاء جيڪي هن ڌرتيء جا غدار آهن. باقي ته هر ماڻهو لاء اهو ائين سمجهه ته ڄڻ ماکي مکڻ آ. منصور خان جي تعريف ان جي اڳيان ڪجان جيڪو ان کي نه سڃاڻي. باقي ها توهان مون وٽ هڪلي آيا هو، مون کي توهان جي لاء عزت آ. مان رهزن سان ڳالهايان ٿو. ٿيندا ته ٺاهه لاء ڏاڍا ڏکيا راضي، پر پوء به زور بار رکبو نه لڳي ٿو ڪنڌ ڪونه ڪڍرائيندا. ريسر اسان فيصلي لاء تيار آهيون. باقي جيڪڏهن هو به فيصلي لاء تيار ٿا ٿين ته پوء فيصلي جي تاريخ رکي ڇڏيو. توهان جو جيڪڏهن نياپو به پهچندو نه ته به اسان هليا اينداسين. پوء سوڍل. سر مقصود خان ۾ صرف اسان جي لاء نه سڀ ادارن جي لاء خطرناڪ بڻجندو ٿو وڃي. ۽ سر ڪنهن به اداري جي آفيسر کي هو بخش نه ٿو ڪري. منصور خان کي روڪڻو پوندو. هن جا شيدائي وڌندا پيا وڃن. ڇا منصور خان ڪنهن تنظيم جو بنياد رکيو آهي ڇا؟ اهڙيون افواهون مون به ٻڌيون آهن، پر اڃا تائين ڪا پڪي ڄاڻ ناهي ملي. جيڪڏهن اها حقيقت آهي ته منصور خان جي خلاف پورو فائل تيار ڪري اسان کي مٿي موڪلڻو پوندو. ها احسان صاحب، مان به اهو ئي سوچان پيو. ڇو ته هن وقت منصور خان هڪ ڪاريهر آهي، جنهن هاڻي هاڻي ڦڻ ڪڍيو آهي. جيڪڏهن ان جي ڦڻ کي ڪچليو نه ويو ته. ته اهو وڃي استاد جي ڏيندو ۽ پوء قيدين جي وٽ ۾ نه ايندو. ڏس منصور، مان توکي ڀلائيء جي ڪمن کان روڪڻ نٿي چاهيان، پر ڪم ڪرڻ جا به ڪجهه طريقا هوندا آهن. پهريان توهان مون کي اهو ته ٻڌايو ته هتي قانون آهي؟ ڊسپلين آهي؟ هر ادارو ڪرپٽ لڳو پيو آهي. پٽيوالي کان وٺي بالا آفيسر تائين سڀ جا سڀ ڪرپٽ آهن. ان سسٽم کي تون ڪڏهن به ٺيڪ نه ڪري سگهندين، پر پاڻ لاء مسئلا ضرور پيدا ڪندين. ڪير ڪندو؟ نه ئي هتان جي سسٽم ٺيڪ ڪرڻ لاء ڪو وحي جو نزول ٿيندو، نه ئي ڪو پيغمبر يا نبي ايندو ۽ نه ئي الله سائين ڪو ملائڪ موڪليندو جو هتان جو سسٽم صحيح ٿي وڃي. هن سسٽم کي اسان خراب ڪيو آهي ۽ هن سسٽم کي ٺيڪ ڪرڻ لاء اسان کي ئي آواز اٿارڻو پوندو. ڇا تون اڪيلو هن سسٽم سان جنگ جوٽيندي؟ اما سائڻا، هن سسٽم سان جنگ جوٽڻ لاء الائي ڪيترا شيدائي پيا آهن. هڪ اشاري تي اما سائڻ الائي ڪيترا جوڌا جوان پنهنجي جان نثار ڪرڻ لاء ويٺا آهن. بغاوت! اها بغاوت آهي ۽ تون باغي ٿي ماريو ويندين. اوهان سان نه ئي مان هن ملڪ سان غداري ڪيان ۽ نه ئي مان ڪنهن ٻئي ملڪ جو ڪو ايجنٽ آهيان جو منهنجي مٿان غداريء جو ڪيس لڳندو. مان ته مظلوم عوام لاء آواز اٿاريان پيو. جيڪو مظلوم عوام پنهنجي حق وٺڻ لاء وڃي ٿو ته انهن کي نپوڙيو وڃي پيو. هتي بغاوت جو ڪيس ان مٿان ئي مڙهبو آهي. جيڪو ان سسٽم جي خلاف وڙهندو آهي ۽ ان جو انجام تنهنجي سامهون آهي. جن ان سسٽم خلاف آواز اٿاريو اهي اڄ جيل ۾ آهن. ڪن کي ڦاهي چاڙهيو ويو ۽ ڪن کي گولين سان ماريو ويو ۽ اسان مٿان چورن کي مسلط ڪيو ويو. جيڪي پاڻ به کائين ٿا ۽ هن سسٽم کي به کارائين ٿا. پٽ مون کي ته يقين ئي ڪونه پيو اچي ته پوليس توکي ڇڏيندي. بابا، منصور خان جيئن ٿاڻي تي آيو ته سڄي ٿاڻي کي وڄائي ڇڏيائين. صوبيدار ۽ پوليس وارن جو ساهه پيو وڃي. ادا، پوء توکي ان ٽيم ڇو نه ڇڏيائون؟ ادا، مون کي ان ٽيم ڇڏين پيا، پر منصور خان ڪاوڙجي ويو ۽ مون کي چيائين، ڇورا، جيڪڏهن تون لاڪ اپ مان ٻاهر نڪتين نه، سڌي گولي هڻندوسانء سيني واري. ادا، ڪو پوليس وارا به ڪي کنڊ ڏيندا آهن ڇا؟ ادي، هو اسان جهڙن لاء شينهن آهن، باقي منصور خان جي اڳيان هنن جو ساهه ويندو آهي. سچ ادا، انهن جو ساهه پيو وڃي. رات جڏهن ڊي ايس پي ۽ صوبيدار منصور خان جي سامهون آيا، ائين پيو لڳي شينهن جي اڳيان ڄڻ رڍون بيٺيون آهن. پٽ مون کي ته يقين ئي ڪونه پيو اچي ته تنهنجي ڪري ڪو منصور خان پوليس وارن سان ٽڪر کائيندو. بابا، جيڪڏهن منصور خان ايتري ڀلائي ڪئي به آهي ته پوء انهي وٽ وڃي ڪري ان جو ٿورو مڃي اچون. ٺيڪ آ پٽ، توهان ٻئي نوجوان آهيو، توهان ٻئي گڏجي وڃي صبح ان جو ٿورو مڃي اچجو، ٺيڪ آ پٽ. ڇا هو اسان سان ملندو؟ ادا، نه ملي ته موٽي اچجو، وڃڻ ۾ ڪهڙو حرج آ؟ ها پٽ، توهان کي وڃڻ گهرجي. ٺيڪ آ بابا، ادا خدن ۽ مان صبح جو وينداسين، پاڻ هلنداسين منصور خان ڏي، ٺيڪ آ نه؟ ٺيڪ آ. ادي، مٿي ۾ سور آ، چانهه ٺاهه، ويهو بابا. ها بابا ويهو. مير شاهنواز خان، توهان منهنجي ڪم جو ڇا ڪيو؟ ڊي ايس پي صاحب، ٽي دفعا منهنجا ماڻهو هن جي مٿان حملو ڪٿي ڊي ايس پي صاحب منصور جي مرڻ جي ڪوشش نه ٿو ڪري؟ گهٻرايو نه ڊي ايس پي صاحب، اهو منهنجو رازدار آ. شاهنواز خان، ڪجهه ڳالهيون اهڙيون هونديون آهن، جنهن جو ڪو به رازدار نه هئڻ گهرجي. نه ته اهو راز ان رازدار لاء موت جو سبب بڻجي سگهي ٿو. ڊي ايس پي صاحب، هي ويچارو منهنجو وفادار آ. اڃا هن غريب وٽ اهي راز آهن ئي نه جو هن کي مارائجي. توهان منصور خان جو بلو ڪيو، اهو خطرناڪ بڻجندو ٿو وڃي. ڊي ايس پي صاحب، منصور خان کي هراسان ڪرڻ جي مون ڏاڍي ڪوشش ڪئي آ، پر وڏو ڪو نٺر آ، ڊڄڻ وارو ئي ناهي. ڊي ايس پي صاحب، جي ان کي مارڻو ئي آهي ته اهو ڪم توهان به ڪري سگهو ٿا. مان منصور خان کي مارائڻ جي ڳالهه پيو ڪيان ۽ توهان چئو ٿا ته ان کي اسان ماريون ته جيئن قوم ان کي شهيد جو رتبو ڏئي ۽ ان جي مٿان مزار اڏي ۽ ان کي پنهنجو هيرو بڻائي ۽ هر سال وري ان جي ورسي ملهائين. ڊي ايس پي صاحب، ان قوم ويچاريء جو ايترو ته حق آهي، جيئري ته پنهنجي هيروز جو ساٿ نٿا ڏين، پر موئي پڄاڻا ته هنن جي ڪا ورسي ورسي ملهائين، ان ۾ ڪو حرج ته ڪونهي. مان منصور خان کي هيرو بڻائڻ نٿو چاهيان، سمجهي وئين نه شاهنواز خان؟ بابا، بابا توهان جي اداسي جو ڪارڻ پڇي سگهان ٿو؟ ويهه درويش. بابا سائين، توهان جنهن منزل تي نڪتا آهيو، اها ضرور ماڻيندؤ. پوء پريشان ڇو ٿا ٿيو؟ حيدر مان ڄاڻيان ٿو ته مان اڃا منزل تي ناهيان پهتو. ڇو جو هن قوم ۾ اڃا اهو شعور بيدار ئي ناهي ٿيو جو پنهنجي حقن لاء گهران نڪري ٻاهر ميدان تي اچن. هت اشرافيه جو قبضو آهي ۽ هن قبضي کي هٽائڻ لاء هزارن يا لکن ۾ نه پر اسان کي ڪروڙن جي تعداد ۾ نڪرڻو پوندو. تڏهن ئي پوء اسان انقلاب آڻي سگهون ٿا. حيدر هتي ڪنهن ڌاريل جو قبضو ناهي، هتي قوم جي غدارن جو قبضو آهي، چورن ۽ لٽيرن جو قبضو آهي، ڀتا خور ۽ رشوت خورن جو قبضو آهي. پنهنجي عياشي ۾ ايترا ته انڌا ٿي چڪا آهن جو هن قوم جي باري ۾ سوچن ئي نٿا ۽ اسان جي هي قوم اڃا به اها آس لڳائي ويٺي آهي ته هو هڪ نه هڪ ڏينهن اسان جي باري ۾ ضرور سوچيندا. بابا جڏهن توهان کي سڀ خبر آهي ته هتي ڪجهه به ناهي ٿيڻو ته پوء ڇو ٿا پنهنجي اجائي رت ساڙيو؟ حيدر مون کي خبر آهي. خبر آهي ته مان ماريو ويندس. پر مان پنهنجي زندگي جو نذرانو هن قوم جي غيرت کي جاڳائڻ لاء ڏيڻ ٿو چاهيان. هن قوم جي غيرت کي جاڳائڻ لاء ڏنو ويندس. بابا سائين توهان جهڙا کوڙ دلير ليڊر هتي ڪسجي ويا، تڏهن به هي قوم نه جاڳي ته پوء توهان جي موت تي ڪهڙو جاڳندي؟ مراد جا حال ڏي، فيصلو واريندو يا پلاند ڪندو؟ ڪلهه مان زمين تي وڃان پيو نه ته مراد وارا ريس ڏي وڃن پيا. رسال حوال ڪونه ڏني ڇا ته مراد ڇو پنڌ پيو؟ ٻيهر ته مان اوطاق تي ڪونه ويو آهيان. صبح جو هيڏي زمين تي هليو آيو آهيان. هاڻي وري ريس ڏي ويندس. ڏسان ريس ڇا ٿو چوي. توهان پريشان نه ٿيو. مراد ۾ ايتري سهپ ئي ناهي توهان سان دشمني وڌائي سگهي. اسان پريشان ڪونه. مراد سان وڙهڻ جي سگهه رکون ٿا. باقي جيڪڏهن تون ملين ته مراد جا حال احوال توکان وٺي وٺنداسين. مولو، جيڪڏهن مراد وارا ٺاهه ڪن ٿا ته اسان به انهن سان ٺاهه ڪنداسين، نه ته ان جو سر کڻنداسين. کڻي جو توهان ڏنگا ملهه آهيو، پر سائين مراد به ڏکيو ملهه اٿو. ٻيو وري خير آ نه. مقابلي جو مزو تڏهن هوندو آ جڏهن سامهون وارو ڪو طاقت رکندو هجي. باقي جهڙي تهڙي کي ليٽائڻ مان ڪهڙو فائدو. سوٽ، هلڻ جي ڪر. جيڪڏهن هن ٽوڙ تان بيهجي وياسين نه ڪچهريء ۾ ته ڪم سارو رهجي ويندو. هولو، ٿي سگهي ٿو ته رات مان رئيس جي اوطاق کي چڪر ڏيان. اتي وڌيڪ ڪچهري ڪنداسين. اوطاق تي ڀلي وڃجان. پر ٿورو خيال سان، هن مهل مراد وارا هوش ۾ نه آهن. ها ڪڪر. مان به ائين ٿو چاهيان نه ڪم کي پٽيو. ٻيو مڙئي خير آ نه. मैं पागल हूँ, मैं पागल नहीं, मेरा मटका खराब है। मैं पागल नहीं, मेरा मटका खराब है। मैं पागल हूँ। काॾे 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 काॾे? मैं पागल हूँ। जेकॾहिं पागल आहीं न त पोइ घर पंहिंजे वञी मर, हिते छो अची असांजे मग़ज़ में सूर विधो अथई? मैं पागल हूँ, मैं पागल हूँ। पागल त घर वञ, हिते छो बीठो आहीं? मैं पागल हूँ। हल निकिर, सिखण पंहिंजो। मैं पागल हूँ, मैं पागल हूँ, मैं पागल हूँ, मैं पागल हूँ, मैं पागल नहीं, मेरा मट्ठा खराब है। मैं पागल हूँ, मैं पागल हूँ। हैदर। जी बाबा। इनखे पहिरियां कॾहिं हिते ॾिठो अथई? न बाबा साईं, मूं इन निभागे खे पहिरियों चकर ॾिठो आहे। मूं बि इनखे पहिरियों चकर ॾिठो आहे। इन खां पहिरियां ही कॾहिं शहर में बि नज़र न आयो आहे। छा तो इनखे पहिरियां कॾहिं शहर में ॾिठो आहे? मूंसां ही कॾहिं बि अॻे नाहे टकरियो, मूं बि हिनखे पहिरियों चकर ॾिठो आहे। पर बाबा साईं, तव्हां हिन जे बारे में एतिरो छो पिया पुछो? इन ते नज़र रख। जी बाबा, ज़रूर। जेकॾहिं हीअ हितां हले थो वञे त बहितर आहे। जेकॾहिं मुसलसल हिते जूअ में नज़र अचे थो, पोइ त हिन जे मथां असांजे माण्हुनि जी नज़र हुअणु लाज़मी आहे। ख़बर त पवे न त हीउ वाकई चरियो आहे या असांखे चरियो ठाहे असां मथां नज़र रखी आहिनि। अदा, हिकिड़ी ॻाल्हि त ॿुधा, सॼो ॾींहुं घर में वेही वेही बेज़ार नथो थी? अदी, बेज़ार त थींदो आहियां, पर इहो सोचींदो आहियां तूं घर में अकेली हूंदी, उन करे ॿाहिरि न वेंदो आहियां। अदा, तूं मुंहिंजो न सोच, पंहिंजो सोच। सॼी ज़िंदगी तोखे अदा त कोन फिराईंदो न। मूं पंहिंजे कारोबार लाइ सोचे छॾियो आहे। अदा खे चयो 8-10 लख ॾे त वञी को कारोबार कयां। अदा, न एतिरा पैसा अदा खां थींदा, न ई वरी तूं कारोबार कंदे। अदो मीर शाहनवाज़ खान जो कमदार आहे। अते जे अॻियां 8-9 लख का वॾी ॻाल्हि त न आहे। अदा, तूं ॻाल्हियूं अहिड़ियूं थो करीं ॼण रईस जे समूरी मिल्कियत जो अदा मालिक आहे। अदा न त ॿियो केरु आहे, रईस जूं सभु ज़मीनूं अदा संभालींदो आहे। अदा, पोइ चओ अदा खे त तोखे पैसा ॾे वञी कारोबार कर। मोलू, वञ तूं रज़न खे वठी आ। पर बाबा साईं, मुराद कहिड़ियूं ख़बरूं करे वियो? मुराद ठाह करणु थो चाहे। मुराद एतिरो जल्दी थकिजी वियो? ॿियो मुड़े ख़ैर आहे। मुराद वॾो लाह माण्हू आहे, थको नाहे। हू धोखे सां रसन खे मारण जी कोशिश कंदो। जेको धोखो रसन वारनि कयो? हा, उहो साॻियो ई धोखो मुराद रज़न वारनि जे मथां पलटणु थो चाहे। इन करे तूं रज़न खे थोरो होशियारी सां वठी अचिजांइ। हाज़िर बाबा साईं, मां रज़न खे होशियारी सां वठी ईंदुसि। बाबा साईं, डी एस पी बि हुननि जी ठाह लाइ मथे थो भॼंदो छा? डी एस पी साहब अमन चाहे थो, हू नथो चाहे त हिते के दुश्मनियूं वधी वञनि ऐं पुलिस जे मथे जो सूर बि वधंदो वञे। इन करे मुराद ऐं रज़न जो ठाह ज़रूरी आहे। मीर शाहनवाज़ हाल हवाल वठण लाइ रज़न खे पंहिंजी औताक ते ज़रूरु घुराईंदो, तंहिं करे तव्हां पंहिंजूं नज़रूं हुनजी औताक ते ॼमाए रखिजो। जेकॾहिं रज़न सां गॾु रईस जा माण्हू हुजनि त पोइ? त पोइ उन्हनि खे बि लेटाए रखिजो। पोयां जेको कुझु थियो न, मां हुनखे पाण संभाले वठंदुसि। रईस जा माण्हू मुआ त वॾो गंद थींदो। अदा, जेकॾहिं असां रहज़न ते हमिलो कयोसीं त उन खां पहिरियां हुन जा सोट ऐं ॿाहिरि अची वञनि त उन्हनि खे छॾे ॾियो। جيڪڏهن انهن تي حملو ڪيوسين نه ته پوء اهو رهزن هوشيار ٿي ويندو. جيڪڏهن رهزن بچي پيو ته اسان لاء خطرو وڌي ويندو. پر رهزن مارجي ويو نه ته پوء سڀ جو سڀ ڇورا ڇنا ٿي ويندا ۽ پوء هلي انهن جي گهرن ۾ گهڙي انهن سڀني جو سڀني کي پورو ڪري ڇڏينداسين. سوٽ، اڄ کان مان لڳان ٿو ان رهزن جي پويان. اهو رهزن توکي ٻن ٽن ڏينهن ۾ مان ٿو ليٽائي ڏيان. سوڍل، رهزن جي پويان توکي اڪيلو وڃڻ ڪونه ڏينداسين. اسان به توسان گڏ هونداسين. علي خان، مان اڪيلو ان رهزن کي پورو ڪرڻ جي طاقت رکان ٿو. سوٽ، جلدبازي ڪرڻ جي ڪا به ضرورت ڪونهي. چارن ئي طرفن کان حملو ڪنداسونس. جي ان رهزن کي ڀڄڻ جي واٽ ئي نه ملي. ان ڪري اسان سڀني جو پاڻ ۾ گڏ رهڻ لازمي آ. هونء ته اڪثر ڪري فون ڪندو آهين ۽ ڪجهه ڏينهن کان ڪال ئي ڪونه ڪئي اٿئي. جيڪڏهن مون فون نه ڪئي ته توکي فون ڪرڻ گهرجي. اسان غريب ماڻهو ۽ تون وڏو ماڻهو. سوچيم فون ڪيان ۽ تون ڪال نه کڻين ته پوء. نه نه مان وڏو نه آهيان، مان ته غريب آهيان. واه سائين واه، جيڪي ڪارن ۾ گهمن ۽ بنگلن ۾ رهن اهي ته غريب ماڻهو ناهن هوندا. وڏا ماڻهو اهي هوندا آهن جنهن جي مٿان پئسي جو نشو چڙهيل هجي. پوء به سائين تون اسان کان ته وڌيڪ وڏو ماڻهو آهين. پر مان چوان ٿو ته مون کان تون وڏي آهين. اهو ڀلا ڪيئن؟ ڇو ته توکي پنهنجي حسن تي غرور آهي. هو سائين مان ته ڪڏهن غرور ڪيو ئي ناهي ۽ نه وري مان پاڻ کي سهڻي سمجهندي آهيان. جيڪڏهن ائين نه هجي ها مٺي ته تون مون کي پنهنجو نالو ضرور ٻڌائين ها ۽ پنهنجي گهر جو ايڊريس به ٻڌائين ها. ڇو ته مان وڏن ماڻهن کان ڊڄندي آهيان. ان جي ڪري ئي ته پنهنجي گهر جو پتو نٿي ڏيان. سڀاڻي اچي اسان جي در تي بيهي رهين، پوء اسان غريب ماڻهو توهان کي ڇا ٿا ڪري سگهون؟ مون کي خبر آهي. خبر آهي مون کي ته توکي خوف ناهي. پر تون هروڀرو مون کي پريشان ڪرڻ ٿي چاهين. منهنجي نالي جي ڪري تون پريشان نه ٿي. مان توسان ڳالهايان ٿي، اهو ئي ڪافي آ. هم، ته پوء ملڻ جو پروگرام ڪڏهن ٿيندو؟ ملڻ جا بهانا نه ڳول. في الحال مان توسان ملڻ واري ناهيان. پوء ته مان انتظار ئي ڪندو رهندس. اڃا انتظار ڪر، جي وقت آيو ته ضرور ملنداسين. ادا علي خان ڇا ٿو سمجهين؟ رئيس رازن کي هتي گهرائيندو يا پاڻ ان طرف وڃي رازن سان ملندو؟ پيرل، رئيس انهي طرف ڪڏهن به ڪونه ويندو. هتي جيڪڏهن ڪو به نقصان رازن کي پهتو ته ان جو ذميوار رئيس شاهنواز خان کي ئي سمجهندو. رهزن کي وٺڻ لاء مولو ڪمدار ويندو ۽ رئيس کي پوري پڪ آهي ته ڪمدار مٿان اسان گوليون ڪونه هلائينداسين. ادا مراد جو چوڻ آهي ته مولو ڪمدار کي به بشڪ نه ڪجو. جيڪڏهن واري ۾ اچي ها ته بشڪ ڪنهن کي به ڪونه ڪبو. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.